ڀيڻ ڪلثوم موسيٰ کي کڻي هلي. ماء صندوق وٺي درياء ۾ ڇڪيو ڪئي. ماء چيس ٿي هلي آ هلئون گهر. ماء کي هٿ ٻڌي چئي ٿي موسيٰ کان پوء ڀيڻ جي لاء ڇاهي جو گهر هلان. هاڻ جاڏي اها پيٽي هيڏي موسيٰ جي اوڏهن ماء. ٻي ڀيڻ آ ڀيڻ حسين. اڌ رات جو شبير محمل تيار ڪيا برقعو پائي اچي بيٺي حسين توکان پو مدينو ڪهڙو آ. مان به هلندس. سفر ڪيڏا ڪيا علي جي ڌي. مديني کان ڪربلا، ڪربلا کان شام، شام کان ڪربلا، ڪربلا کان مدينو، مديني کان ڪربلا، ڪربلا کان شام. جي ڀاء جي ڪري سفر ڪيو ۽ ٽين ڀيڻ آ امام رضا جنهن وڏا وڏا پهاڙن جا سفر ڪيا. پر هڪڙي ڳالهه انهيء جاء تي مان ڪرڻ ٿو چاهيان، اڄ به سانئڻ وسي ٿي پئي. زنار ڪيترا وڃو ٿا، زاهدان کان وٺي مشهد تائين، مشهد کان تهران، قم، ڦري اچو ايران، اڳتي عراق جي بارڊر تائين، جٿي به قبر نظر اچيو، اگر سائو علم هجي، سمجهجان اهو فاطمه جو پٽ آهي. بازارن ۾ قبرون سيدن جون، جهنگلن ۾ قبرون سيدن جون. اڄ ته منهنجي سانئڻ وسي ٿي پئي. وڏا وڏا دروازا، وڏا وڏا صحن هن، وڏيون وڏيون سبيلون هن. ڀيڻ ڪنهن جي آ، جنهن جون سونيون سبيلون هن. پر مان پنهنجي اکين سان ڏٺو وڏا وڏا مجتهد، جامع سراج، وڏا وڏا عالم ٻاهريون دروازو چمي ڏئي اهي پنهنجي فارسيء ۾ چوندا ها، رضا جي ڀيڻ وسعت وڏا ڪيئي پر رضا ملي نه سگهي. بسم الله بسم الله اهو حق آ مظلومن کي روئڻ جو اهو حق آ مظلومن کي روئڻ جو لال سائين جي صدقي هي شهر امن جو شهر رهي هتان جي رهڻ وارا منهنجا سني شيعا ڀائرن کي پاڻ ۾ محبت يڪجهتي الله عطا فرمائي منهنجي دعا آهي اها سائڻ منهنجي سائڻ وٽ جيڪي ذاڪر پڙهندا نه ٻانهي هئي هي منهنجي سائڻ جي ٻانهي نه هئي. هي منهنجي سائڻ جي شاگردياڻي هئي. جناب فضا جو پٽ هيو دائود. هن دائود جي جو پٽ هيو سويد، سويد جو پٽ هيو اخنف، اخنف جو پٽ هو اختر، اختر جو پٽ هيو يحيي، هي حي جي ڌيء. منهنجي سائڻ وٽ قرآن پڙهندي هئي. رضا جي ڀيڻ هڪ مرتبه ڏٺئي رضا جي لاء ڪوٺي جي ڇت تي خراسان ڏي منهن ڪري پئي ٿي روئي. قريب وڃي ويهي رهي. ويهي ۽ آرام سان چئي ٿي، سائڻ ڇو ٿي روئين؟ هڪڙي ڳالهه هڪڙو ويڻ ٻڌو اٿئي سائڻ جو جيڪو سائڻ معصومه قم رضا جي لاء چئي پئي. اها توهان به سيوهڻ جا منهنجا سني شيعا ڀائر جيڪي ويٺا اهي به سمجهي ڇڏيو. عزيزو اهي ويڻ پئي ڪري رضا. سفر ذرا دور آ مان مستور آ. قريب ويهي چئي سائڻ ڇو ٿي روئين؟ سائڻ فرمائي ٿي زڪيه، نالو اٿس زڪيه، زڪيه تنهنجي بابي وٽ ڏاچي آهي؟ سائڻ ها ڏاچي آهي. سائڻ ڇا ڪندؤ ڏاچي؟ منهنجي سائڻ فرمائي ٿي، قيمتن ڏاچي بابي کان وٺي ڏي، مان وڃان ٿي طوس خراسان. سائڻ ڇو؟ سائڻ فرمائي ٿي، انهي ڪري جو اڄ ٽين رات آ، مون کي خواب ۾ ڏاڏي زهرا پاسي تي هٿ رکي سڏي ٿي، رضا جي ڀيڻ رضا سان ملڻو اٿئي ته هلي آ. بسم الله بسم الله. تنهنجي اک وضو ڪيو، سرڪار جي دروازي تي منهنجي ڊيوٽي ٿي، هڪ يا ٻه ويل. رات جو سائڻ مان بابي کي چوندم، رات جو آئي گهر اچي چين بابا! بس. رات جو اچي ٿي بابا باب الهوا جي نياڻيء ڏاچي گهري آ. پيء چيس ته تون سمهي پؤ. صبح جو ٽائيم ٿيندو مان جواب ڏيندم. صبح جو ٽائيم ٿيو هن ڏاچي تيار ڪئي. سيوهڻ وارو ڏاچي کي محمل بڻائي ڪاري چادر جو محمل ٺاهي. ڏاچيء جي مهار کان وٺي ڌيء کي اٿاري. تون به اٿي. بابا مان ڪاڏي؟ جاڏي مان وڃان. دروازي تي آيو. درود و سلام کان بعد فرمائي ٿو رضا جي ڀيڻ. ڏاچيء جي مهار کان وٺي ڌيء کي اٿاري. تون به اٿي. بابا مان ڪاڏي؟ جاڏي مان وڃان. دروازي تي آيو. درود و سلام کان بعد فرمائي ٿو رضا جي ڀيڻ نوڪر ڏاچي جائي آيو اٿئي. بسم الله بسم الله بسم الله بسم الله اهو حق آ مظلومن کي روئڻ جو. آ امام رضا ڏس تنهنجي ڀيڻ جي لاء سيوهڻ ۾ ڪيئن پيا ٿا روئن. رضا جي ڀيڻ مان ڏاچي به ڏني مانء مان ڌيء به ڏني مانء. ٻانهي ڏاچي ڪاهي آئي شريف اندرئون سوار ٿي لال رضا جي ڀيڻ اڌ رات جو سوار ٿي. ٻانهيء جي هٿ ۾ مهارا هلندي هلندي پويان هٿ لائي آ پٺي ڪاڏي تيار آ. سائڻ فرمائي ٿي تقي مولا بچڙا جڏهن سڏيانء جلدي اچجان متان منهنجو جنازو پڙهڻو ٿئي. بسم الله بسم الله اهو حق آ مظلومن کي روئڻ جو اهو حق آ مظلومن کي روئڻ جو. روئڻ وارو تقي مولا جلدي اچجان سائڻ هلي آ. جيڪي پهاڙ وارا ويٺا آهو يا پهاڙن ۾ سفر ڏٺو اٿو، رڳو پيرن سان هلڻو نه پوندو. ڪڏهن پيرن سان هلبو آ، ڪڏهن هٿن سان هلبو. روئڻ وارو اڳتي هلي خراسان ۾ منهن ڪري چئجي رضا ڀيڻ جا هٿ به زخمي ٿي. عرب جو ريگستان ختم ٿيو، ايران جا سنگلاخ پهاڙ شروع، هڪ مقام تي هڪل ڏئي فرمائي جي ٻانهي. تون به ته ٿڪجي پئي هوندينء. ها سائڻ پهاڙي پنجاب مان به ٿڪجي پئي آن. سائڻ چئي ٿي مباقي روڪ هلي آ تون سوار ٿي مان پيدل هلان. ٻانهي سوار. وڏا جٿا وڏا ٽولا. مستورات جا هٿن ۾ گل، جيڪي نه ويا ڀتين کي ٻهارين سان ڇنڪار، هڪ ٻئي کي چون پيا ته واهه جي ڀيڻ ٿي اچي. مان هي لفظ هاڻي پڙهان ٿو. سڀئي مستورات آيون، ڪنهن پيرن تي بوسا ڏنا. پيرن تي خون. ڪنهن هٿن تي بوسا ڏنا، بي بي ڏاڍو ٿڪجي آئين. منهنجي سائڻ ڪم جي مستورات ڏي ڏسي چئي ٿي، الله آزاد ڪري و اسان کي ته امت اجاڙي ڇڏيو. بسم الله بسم الله بسم الله. 18 ڏينهن رهي. ڪم ۾ منهنجي سائڻ جو گهر آ. 18 ڏينهن رهي، 18 ڏينهن کان بعد صبح جو موسيٰ جو ڏسي، صبح جو لنگهيو، وائڻن جي آواز، ٻانهي خير ته آهي؟ خير ڪونهي رضا جي ڀيڻ مري وئي. وائڻا وارو ڪم جي مستورات جنازو کنيو ٿا اچن. مان قربان وڃان اڳيون مستورات موت جا سندرا بي بي جي جنازي ۾ اڳيون پٽيندا ٿا اچن جيئن توهان جلوس ۾ عزاداري ڪندا آهيو. هو نوحا ڪيئن پيون پڙهن، جنازي ۾ ڏسي چون ٿيون، وطن مري آ، مرڻ جو ملهه پوي آ، 18 ڀائر جنازو کڻي آ. بسم الله، بسم الله آخري جملو آ، ڇڏي ويم سڄي مجلس، بسم الله. وطن مري آ، 19 ڀائر جنازو کڻي آ، هڪ مقام تي آيا، قبر کوٽيل ملي. موسيٰ چئي ٿو علماء کي سڏيو، مستور جي لاش قبر ۾ وارث لاهيندا. منهنجي ڳالهه سمجهه ۾ نه آئي، منهنجي ڳالهه سمجهه ۾ نه آئي. مسلمانن سيدن کي اهڙو لٽيو آ جو ڀاء جي قبر ڀيڻ سان گڏ ڪرائين. وارث لائيندا. عالم چون ٿا استغاثو بلند ڪيو. اهي هڪ ٻئي تي وڃي چون ٿا تقي مولا پڦيء جو جنازو پڙهاء. اماري لکيو، محمد آيو، علي آيو، حسن حسين آيو، زين العابدين باقر آيو، جعفر صادق، موسيٰ ڪاظم، علي رضا آيو. روئڻ وارا جڏهن اماريون آيون آهن، هر ڪوئي ڪنڊ ۾ پيو ٿو روئي، سجاد اڪيلو پيو ٿو روئي. ائين روئي رضا اچي ٿو، آيو ته منهنجي ڀيڻ جي لاش تي آ. روئي اڪيلو ٿو ٿو اچي ته تون وڏو خوش نصيب آ، هو تنهنجي ڀيڻ کي ڪفن مليو، ڪفن ڪرڻ وارا هيا، مان سڪينه جي لاش. اهو سائين محترم عطا حسين بلاوي صاحب هاڻي مجلس اسان کي زوار لال بخش هيسباڻي.